السلام علیکم، من شمئے کستر صابر رحیم و شما چارگ ءَ اتاں سید لبزانکی کاروان ءِ یوٹیوب چینل ءَ۔ بلوچی یک بتلے استی، گوشنت کہ زہم ءِ ٹپ گار بیت، بلے زبان ءِ ٹپ گار نہ بیت۔ اگاں کسے زدگ و ٹپیگ بیت، مدتی ءَ رند الم آئی ءِ ٹپ دراہ بیت، چیا کہ اے ٹپ جان ءِ سرا انت، بلے زبان ءِ ٹپ ہچ وہدا گار نہ بیت، چیا کہ آ دل ءِ تہا جاگہ کنت۔ چو پہ ارزانی ءَ گار نہ بیت۔ واجہ شیر محمد پرکی گوشیت، یک کسہ ئے ہست، گوشنت، مردے بیت کہ آ مدام جنگل ءَ روت و دار چنیت و یاریت۔ یک روچے جنگل ءَ روت، دار چنگ ءَ ژند و پند بیت، درچکی ءِ چیرا وپسیت و واب کپیت۔ وہدے چہ وابا پاد کئیت، گندیت یک شیرے منی کرا اوشتاتگ کہ چمانی ارسی شیپ گران انت۔ مرد گوں ترس و لرزا جست کنت، شیر ترا چون انت، تو ارس ریچگا ئے؟ شیرا گوشت، منی پادا یک مزنیں کنٹگے لگتگ، تو مہربانی کن بیا ہمے کنٹگا بکش۔ مرد گوں ترس و لرزا شیر ءِ کرا شت و آئی ءِ پاد ءِ کنٹگی در کت۔ وہدے کنٹگ چہ شیر ءِ پادا در اتک، شیر آرام گپت۔ پدا شیرا مرد گوشت، تو پہ من بلاہیں نیکی یے کت۔ چہ مرچیا رند ترا ہرچ کارے ادا بوت، منا سہیگ کن، من نوں تئی دوستاں۔ ہر وہدا کہ مرد جنگلا شت، شیر ہوں اتک و آئی ءِ کرا نشت۔ داں وہدے کہ آ دار چنگا ات، شیر ہمودا ات، گوں یک دگریا گپ و ٹال اش کت۔ مدتیا رند مردا نادراہیا گپت، دیما ریشے در اتک۔ دگہ مرد مدتیا جنگلا شت نہ کت۔ شیر چنت روچ مرد ءِ ودارا نشت، دیستی مرد گار انت۔ شیر مجبوریا میتگا شت۔ وہدے اودا شت، وتی دوستی در گپت، دیستی کہ دیما ریشے در اتکگی، سک پدرد بوت۔ گوشتی، منا اجازت دئے کہ تئی دیم ءِ ٹپا گوں زبانا بچٹاں، بلکیں زوتر دراہ بہ بیت۔ مردا گوشت، شمئے مہربانی، منتوار، اگاں شما زانئے زوت دراہ بیت، اے کارا بکن۔ شیرا چنت روچ اے کار کت، دانکہ مرد ءِ ٹپ گہتر بوتاں۔ مرد نوں کہ گہتر بوت، یک روچے شیرا گوشتی، دپا منی دیم ءِ نزیکا میار، تئی دپ بو کنت۔ وہدے کہ شیرا اے گپ اشکت، چہ وتی دوست ءِ اے گپا سک پدرد بوت۔ چہ مرد ءِ کرا چست بوت و جنگلا شت۔ مرد کہ دراہ بوت، پہ دار چنگا پدا جنگلا شت، بلے شیر مرد ءِ کرا نیاتک۔ چنت روچ گوست، یک روچے شیر مرد ءِ کرا اتک و گوشتی، گوں وتی تپرا منی سرا تپرے بجن۔ بلے مردا ترست، اے کاری نکت۔ شیرا مرد گوشت، اگاں تو منا تپرے مجنئے، من وت ترا چنڈ چنڈ کناں و وراں۔ مرد مجبور بوت، شیرا یک تپرے سرا جتی کہ شیر ءِ سر ٹپیگ بوت۔ شیر ہوں دیم پہ جنگلا شت۔ چنت ماہ گوست، شیر ءِ ٹپ دراہ بوت۔ پدا شیر وتی دوست ءِ کرا اتک۔ وہدے کہ مردا شیر دیست، حیران بوت کہ چیا شیر پدا اتکگ۔ شیرا چہ دوستا لوٹت، جاہے کہ تپر جتگی بچاریت، ٹپ دراہ بیتگ یا انگت ہست انت۔ مردا شیر ءِ ٹپ چارت، ٹپ وتی جاہا، یک نشانے ہم ندیست۔ شیرا گوشت، تپر ءِ ٹپ دراہ بیتگ، بلے تئی زبان ءِ ٹپ انگت ہست انت۔ آ گپ کہ تو منا گوشتگ کہ دپا نزیک منی دیم ءِ کرا میار، تئی دپ بو کنت، اے گپ منی دل ءِ سرا ایر انت، انگت دراہ نہ بوتگ۔ دوست، اشیا بزان کہ زبان ءِ ٹپ چو پہ اے زوتیا دراہ نہ بیت۔ ہمے ہاترا مردم گوشنت، زہم ءِ ٹپ گار بیت، بلے زبان ءِ ٹپ گار نہ بیت۔ اگاں ویڈیو دوست بیت شمارا، لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے و گیشتریں ویڈیو واسطہ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے۔